شهر کان ايڊيٽر سڪندر علي مهر لکي ٿو، نوآباد شهر کان ايڊيٽر سڪندر علي مهر لکي ٿو، هو ويندي ويندي وڌيڪ ڪجهه چئي نه سگهي، هو ويندي ويندي وڌيڪ ڪجهه چئي نه سگهي، بس ايترو چيائين، سڪندر مٺا، تو ۾ منهنجو ساهه اٽڪيو پيو آ. تون منهنجي روح ۾ سمايل آهين. تون منهنجي روح ۾ سمايل آهين. توسان ڪهڙا ليکا آهن. توسان ڪهڙا ليکا آهن. بس رهي حياتي ته سڪندر مٺا توسان وري جلد ملبو. بس رهي حياتي ته سڪندر مٺا توسان وري جلد ملبو. بس ايترو چئي هو رواني ٿي. بس ايترو چئي هو رواني ٿئي ۽ منهن لڪائي ۽ اکين مان لڙڪ وهائڻ لڳي. ۽ منهن لڪائي ۽ اکين مان لڙڪ وهائڻ لڳي ۽ پنهنجي پوتي جي پلي سان پنهنجا لڙڪ اگهڻ لڳي. ۽ پنهنجي پوتي جي پلي سان پنهنجا لڙڪ اگهڻ لڳي. الوداع پرين، الوداع. وري زندگيء ۾ پو ملون نه ملون هڪ ٻئي ڏي سڄڻ پو اچون نه اچون اڄ وڇڙڻ واري رات آهي پنهنجي آخري اڄ ملاقات آهي او پنهنجي آخري هيء ملاقات.